سه افسونو. الو، سلام، تشکر الهی، تو خوبی؟ جان تو جوره؟ شکر، اره خانه ایم. بودم، گفتم که بیایم یک دفعه خانه، من و زنی دیگه هستیم. خب، باین، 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 ما خانه ایم. خب، تا یک نیم ساعت دیگه می‌رسیم. سه، خوبه، خب، باین، زوزون هم بیرین یک لحظه بازی کنیم اینجی. نه، خونه میشه، از خاطر برآمدیم باز یگان وقت دیگه اشتکار میاره. خوبه، خاصه، ما منتظرم. خوب است. خیر، خداحافظ. خداحافظ. دیگه کار نداره، روز اینجا پیدا شدم می‌رسم. اینا حالا بریم خانه‌ش، خدا می‌فهمه چقدر تیز باشه. کی بگویه؟ به خدا می‌فهمی اینقدر چپل است، هر دفعه خانه‌ش آمده. او خو معلومدار است، خو سیست ما مشتوک داره، بی خانه ما این غم خو نیست. کی بگویه؟ در کلان خو زیاد نمی‌فهمه. خب باز نمیشه دیگه، نی گفتم بیا که بریم خانه‌ش، کلان است. نمیشه بی‌خبر باشه. نشنوم. آه، نشنوم، بریم. کجا هست؟ خودش نیست. چون هیچ دیده نمیشه. نه، بیا اینجا بشینیم. باش. نه بالشت، نه چیزی. صدا کنم؟ صدا کنم. مادر مصطفی، مادر مصطفی. نیست. نیست، در خانه شی. چی رقم زن است، از خانه خود خبر نداره. برسون شی سی کن. شوهرش که موی خدا شانه کردن، می جنداختن. همینجا مثلا تو دسترخوان آور کنی، ما تو دسترخوانت نمیره. بالشت سی کو، در جایی که دلشان شد خوا می‌کنن. صدا که یک دفعه بیا. مادر مصطفی! یک ساعت شده ششتیم اینجا، هیچ نمیایه. او خدا، این میرسا هر روز اینجی جمع شده میان. بلده توره، بلده گپ میان. اوی، از دستیم زیاد. آره، جوابم نمیده. تو صدا کو، تو صدای تو مقبول است. مادر مصطفی، کجا هستی؟ یک ساعت است که در خانه شما آمدیم. مچ، اما تو مثلا کدام دوز بیای خانه دی جمع کنه. خدا بازی شکایت می‌کنه که دوز ده فلان جای پیش و دوز ده فلان جای بود. میترسم. خب تو خانه خود اعلام می‌کنه. تو یک دفعه دیگه چی کنم؟ صدا کنم. مادر مصطفی. نه، درکاش نیست. نریم یک دفعه اتاق دیگه سی نکنیم یا گوش که میشینیم، به ما چی؟ به ما چی، میشینیم. اوف، اوف. چقدر نیست بیرون. ای، همده؟ سلام. خوبی؟ جان بخیر، شکر، تو خوبی؟ سلام. خوبی؟ شکر، جان بخیر، شکر. چطور هستی؟ های خوبی؟ شکر. دوستان خوبه؟ خوبه. لالای خوبه؟ آره، خوبه. خوبه، شکر. شما خوبین؟ خوبه، شکر. مصطفی خوبه؟ خوبه، خوبه، شکر. دوستان تو دیگه کلگیشون؟ بخیر، جور تیار، شکر، خوبی. تو چطور لالای؟ خوبی؟ شکر، شما خوبین؟ لالای خوبه؟ خوبه، شکر. شما چطورین؟ اولادا چطوره؟ خوبه، خوبه، شکر. خوبه، شکر. چطور که طرفای از ما پیدا شدی؟ هیچ، گفتی با یک اول بگی. در بازار بودیم، نگفتیم یک بریم. خب، آردشم بازار رفته دین؟ آه، دیگه کم سودا بکن. چیز کن خریدین؟ اونو دختر از او قوما یک دونه سبرینا، اونو یاد هسته؟ اره، اره، اره. اونو رئی چیز موره، کجا، پاکستان موره، نه؟ اره. خب. باز گفتم برم کم سر سودا بیرم، بعد این زواقی خرید کنم. خب. آره. دیگه یکان تکه گرفتیم، گفتیم ببریم ده خیاط بدیم. آره. خب، تشکی تشکی. چیکار ما خبر ننیم؟ نه، گفتیم که یک جایی جور کنی. خب، ما چون مصطفی کجا شما مرسل کنم، سمیم، خب؟ سه. چه رقم است؟ یک چای هم سلام. خدا، هنوز گفتیم هم که ما بازار گشتیم. آه، گفتیم که بازار گشتیم. مانده است. خب چی دیگه، قصه، هیچ قصه ما نیست. ای الهی، ببخشی. او ده کوچه موره، او جنگ نکزه استا. او رفتم که سر کنم. چرا ده کوچه؟ چی نشه که ده کوچه؟ ای نمیشه، خانه نمیشه دیگه، چیکار کنم؟ دیگه مکتب چرا شده؟ نه. مکتب موره دیگه، نیم روز که ده مکتب، نیم روز دیگه بسته ده کوچه، ده خانه نمیشه. خب دیگه کی خوبه؟ آبت ازیا خوبه بخیر؟ آره، خوب بودن. دیشب کشون گپ زدم. خب، شکر. تو چطور، خانه آبی خو موری؟ آه، یک دفعه یک سر میرم. وظیفه موری؟ آه، فعلا اونجا هستم دیگه. یک امروز دیگه کم وقت‌تر برآمدم، گفتم همی سر سودا و چیزا رو بخریم. ای بچوم، چیز یه دقیقه. بازم چی چای مای نگفت؟ فقط بهانه گفتم، خسته شدم. هنوز خانه ما میرم. خبر رفته بخیر. هنوز خود یک بالشت هم نآورده. هنوز خانه ما میرم. ما بالشت نیاریم. نه، خیر بود. الهی ببخشی. تلفن زنگم داد. خیر، خیر. باش من یک زنگ بزنم. کالای دراز خوبه. امی تو بی‌چمرس. صفایم بود. امی تو بی‌چمرس شیست امینه. فقط بوپشه، بخوره، بگرده. خلاص، دیگه هیچ چیز بلد مره نداره. خدا. رقمش معلومه. ترقم چیزه، بی‌چمرس بی‌چمرس میشه اونجا. یک دفعه ده میمانی ده خانه از مو یه چیز رقم بی‌چمرس بی‌چمرس میشه. خود تو اونو دیدی دیگه. خدا، بچه خودش خوش کرد دیگه. کلی بری ریزه دیزی خانه. بری یک رختی نه؟ من تو خوشم از کار است، تو خوب با چمرس کار می‌کنی. واقعا امی زنی وری کلام که گفته واقعا کن مرقمی. ده هر مهمانی تو، ده هر جای، ده هر خانه از مون که می خیلی خوب شوی. ما خیلی از تو خوشم میاد. ای آخه ما مرقم تو، ما تو خوب وقتا تو ریزه بودی که موتر گشته دی، نه؟ دمزو ریزگی خو موتر خوب چمرس داشتی، موتر خوب دیگ می‌کردی، موتر دیگ تو مزه توی، ای خدا. قدر زاوستون تم قدر خوب خوب زاوستوی، ای خدا که وا قدر گل گل زاوستوی، موتر با تربیه، موتر خوب خوب زاوستو. این جور باشه. خدا جان، از خدا خبر چیز خیلی جور شنه. مقصد دی قدر بی‌چمرس، قدر بی‌چمرس. آره، قدر. ما که خود خانه‌ش نمون، تو خانه‌ش موری سر واز خانه چی چرخمه؟ خانه‌ش بگوی نه، امزو روز که امده دیست نزدیکی می‌رخم منی قشنگ خاک میده دیست. خاک. خاک. تا دوشک سینی جوروی، جوروی نه. خیلی فقط دمی تو لخشون کده ده برو بگرده. فقط اون مرغمه. هر چیز کسی ده برویه. یه گود فه ده خانه‌ش میموشنی. چطور؟ ده خانه‌ش میموشنی سکن دیگ می کاسه بجره. سخت کمی. صبح شو بری؟ صبح شو. کار نداری؟ باش، تلای که از مو یک ریزه میمو بود. اما اگه نما تا بری. خب. بوده خانه مزو میموشنی سکن مو دی کاسه مزو چرخمه. سه خیر. ما صبح، تو صبح خیر میمون خو معلوم کن. خوبه خب. اگه آمد خانه نماری؟ خوبه خب. ما بس زنگ می‌زنم بلدت خب. اولش میدم. سه. ده برو خو قدر لخشون کده میگرده. قدر خود خو بال می‌گیره سر از مو. و تو بال می‌گیره که ما چیز از رقم شما کالای وطنی نماش. باش که تو خود می‌گیره. تو بازار یک کدزی برو، تو ده حسابت نره ده بازار. یک رقم دیگه. خدا. بوری دفتر خانه‌ش بر سکن دی کاسه از چرخمه. بوری. قدر خود خو بال خو می‌گیره که ما وظیفه توی. آها. وظیفه ده جایش. آره. نمود خاتو دی کاسه شی. آره، کل چیز ده جایش، خانه‌داری ده جایش. آره، زنگ آمد بلدش. خدا خبر ده کجا رفت. خدا کی زنگ زد؟ خدا خبر کی زنگ زد. رست بگرده بروی. رست بگرده بروی. خدا خبر کی زنگ زد. می‌رقم چند دفعه گوش کردم، 24 ساعت دنبال تو. دنبال، فقط دنبال تو. حال رفت، کجا رفت؟ خدا. ای ببخشین. بیا بیشین، بیشین. زنگ هم داد؟ سر کارم زنگ آمده بود دیگه. یک چند دقیقه ورق کار داشتن، من گفتم ده کجا هستم. از خاطر از اون زنگ زدن. این قصد از خاطر یک چند دانه ورق؟ آه دیگه. ورق چیزا، یگان تایید چیزا کار داشت، نه؟ برازو. خب، چیز، مو از زیاد بازار گشتیم، نه؟ خب. از زیاد تشنه شدم، آو ده یخچال است، برم بخورم. آره، است. خب. آره، است. برو. چیم چی پوره نمیشه. امی خانه از مو که مایه، یک سره می‌تونم پالا که بین یخچال بگرد. خطر چیزه. خطر این تو رقم کوشش نه خانه آدم در بایه، هر جای رو بپاله. که چیز خیلی چیز می‌خوام امروز، اما تو یک دفعه بعد از ظهر خانه آمد، خب من خسته بودم، از سر کار آمده بودم. دیگه یک دفعه سعی می‌کنم که آمده. این رشان رو گفتم خود تو بیشیم یک چای چیزا دم کنم. میگه نه نه، دم نکن، من خودم میرم. این یک رقم چشمش ده خانه ماست، من گاهی ده اتاق یک دفعه سر می‌زنه که مو کالا مالایم چی رقم است، میه ده یخچال سی می‌کنه، الماریا رو واز می‌کنه. حالا تو بیا مهمان ولی بیشی، من خدمت می‌کنم. خطر چیزه، یعنی تو یک سره کوشش نه که خانه رو گرد گوشش بگرده که چیز رقم است، چتل نیه. باز خانه از ما که دیگه امی ده آشپزخانه برو الماریا رو واز کن، منی الماریا رو واز کن، منی یخچال رو واز کن. بشکم مرو چیکار کنه، چیمش خالیه که اوقدر کوشش نه اونجا جنجال کنه. قدر دروی خاطوی، قدر چیز، قدر که چیز نکو، خو بازار مازار نرو. از وقت ده پای تو توره جور نه. تو کسا برو موری وظیفه داری، باز اینالی توره پشت قدر جور میشه. دیگه که زیاد چیز نکو که اور دیده که او خلطه توره یه. به خدا راست میگه. کاش که میگم اما خانه ما ده پالی خانه تو می‌بودم اونجا. او خدا، ما تو دلم بلده تو مسوزه، موگیم خدا خبر تو تازه هم ده خانه ده بین زیاد ما، خدا خبر تو چیز رقم روزار تیر نی. قدر دلم مسوزه. بخیر، زیست زود بینی رسیده. اور دیده خود چند کالای وطنی وطنی مپوشه، نه تو کنی پتلون مپوشه پشت توره جور نه دیگه. توره تیم بیال برشته. یه قدر که چیز نکو، خب؟ از امو خاطر می سویل مندای دراز گرفتم دمی دو سه روز که دراز دراز بپوشم که باشه مینا داشت بس. غمش نشو، غمش نشو. هر رقم که دل تو میشه اون رقم استایل بزن، رقم بر. او دان زو قپ نمیشه زیستی توره. ده آشپزخانه رفته، این که چیز کار. تا حال نبرآمده. خود تو چی می‌کنی ده آشپزخانه؟ منی دیگای چیز خیلی پخته بود، چیز خیلی پخته. آمدی؟ او بود؟ آه، گرفتم، از یخچال گرفتم. خوب تو یخ، بخی دلم تازه شد. آره، دوستو کس او یخ مخه. حال گرمی شده. آه، دیگه هوا هم هوا خیلی گرم شد. هوا گرم شده. خوب شدم یک روز دو روز یک بارانک کد، خوبتر بود. بازم هوا گرمه. شما کری دیگه گرمی اصلیش میشه، بازار موری. مجبور هستیم، چیکار کنیم؟ مجبوری رفتم. ما چند چیز کار داشتم از بازار، اید نمشک برم، قدر گرمیه. بیا بریم ماله. بیا ما هم یگان کالا مالا است که متکر گفتم نه خریدم، ببریم ده خیاطی پنجاه پیش جور کنم. امیال لیزک شده؟ آه. حال ما دیگ شاور کنم. خب، خلاص دیگه، یک چیز خب میریم یک سر در مارکت نزدیک می‌فهمیم، بس پس بیاد. نه خیره. خیر شما حال برین کالا ده خیاطی بدین؟ آه، ده خیاطی همیشگی. خب. خیر شما حال برین ده خیاطی بدین، ما ده بازار هیچ کار ندارم، بازار طرفا کسه. مثلا یک روز دیگه که بریم. چطور؟ خب، است. من کوشش نم که بای. آرسیم باز یک دفعه بری. الان برم زنگ. زنگ می‌کنم. از خانه یا؟ برو خیر، باز پسان جواب میده. برو باز پسان جواب میده. چیز، یک کار نشسته؟ نه، نه، نه. خب. اینی زنگ زد، جواب ندادم، بخی دل مال یک رقم نارام است. بریم؟ آه، بریم. بیشین، خیر شما بیشین. باز وقت نشه. کارم بریم، نه؟ زود خیاطی بریم، باز بریم. خیر شما بیشین، زوسورم بگین با این اینجا باید. نه، شما ببین. خیر، باز یگان روز، اما شب پنجشنبه کسی نه، مکتب چیزا باز ندارن، باز نه. آه، باز میایم وقتا بخیر. آره، باید نگروز. بریم. ها، خداحافظ دیگه، این نه. خداحافظ، خداحافظ، خداحافظ. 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 سلام بگین آتش ره، زوسوره. وعلیکم سلام، خداحافظ. چکنه خانه از خودم کجا نمی‌تونه یا باید خانه از ما؟ اونو توش باشد که چیز کار نه، چیز کار نه. مرکنه چیز. چطور زود محکم کردی نو؟ اتو غیبت کو. راستی؟ غیبت تو رو گفت. اما اول کجا بود؟ تو غیبت گفت. چی گفت؟ برم خیر، ده خانه میرم برم. ده خانه شما؟ برم خانه شما. یه خوب چای دم. برم. چطور؟